روح روح روح. يلا ايدك ايدك. هذا الحلو جاي منين؟ لاعب لعب بالصوبين. هذا الحلو جاي منين؟ لاعب لعب بالصوبين.